ادا خير سان پڄي وياسين جيڪو آهي سو البسي جي ديري تي ۽ جهاز به اسان جو ٺيڪ ٿي ويو هليو. هو نوجوان جيڪي هئا شھر هڪڙو نوجوان پنجابي ڇوڪرو هو هڪڙو شھر هو ۽ انهن ڏاڍو اسان تي ٿورو ڪيو کي ويل به اسان اسان کي ته هتي اچڻو هو جيڪو آهي سو پنهنجي ديري تي ڇو ته ٻني خدا جي آهي ٻني خود جي خدا جي حفاظت ڪرڻي آهي ٻيو ٻچن جو رزق آهي فقير جو پٽيون آهن هي وڻ آهن هي ٻچا آهن انهن جي به حفاظت ڪرڻي آهي ۽ پوء جهان آهي ان سان به هلڻو ٿو پوي هينئر خير سان جيڪو آهي سو پهتا آهيون ۽ سوير جيڪو آهي سو اتي روڊ تي بيهي اتي به توهان سان دعا سلام ڪئيسين ۽ هينئر ٽائيم به الاهي ٿي ويو آهي ۽ پر اهو ته حاضري توهان جي ڀرڻ توهان کي سلام ڪرڻ اهو اسان جي فرضن ۾ شامل آهي تنهنجي ڪري جهڙي به حال ۾ هونداسين توهان سان گڏ هونداسين سو اڄ جو ڳالهايون ڪونه ٿا ۽ سڀاڻي لطيف سائين به پڙهنداسين، ٻيو جيڪو به علم جتاب اسان کي هٿ ڏنائين اهو سڀ پڙهنداسين توهان جي لاء. اڄ وڪيل صاحب مومل جا ڪجهه بيت ٿا پڙهون. ٽائيم به جيڪو آهي سو اهو آڌي رات ٻارهين کان پوء اٿندا راڻي جو ٽائيم هوندو اهو ئي آهي نه راڻي جو ٽائيم ته جا کنيريء خون ڪري لطيف سائين چئي ٿو کنو کنو چئبو آهي تلوار کي چي جا کنيريء خون ڪري ڌرنيو ماري ڍنگ، چي ڪوڏئون قريبن جا آر ڪري ٿي انگ، چي لال جني جا لڱ تير چکائي تن کي آر پار ڪونه لفظ ٿيندو معنيٰ آر ڪري ڇڏڻ معنيٰ ان جا جيڪي لڱ آهن انهن ۾ جيڪو آهي سوراخ ڪري ڇڏي انهن ۾. چي توبهه ڪيم تن کان جڳت جن گواهه. چي توبهه ڪيم تن کان، جڳت جن گواهه، چي روز نهاريان نڪڻي راڻا تنهنجي راهه. چي روز نهاريان نڪڻي راڻا تنهنجي راهه، چي پرچي لڳ الا موٽ ميان تون مينڌرا. چي سوڍي تيئن نه سکيو، جيئن ٿو جڳ چوء. چي سوڍي تيئن نه سکيو، جيئن ٿو جڳ چوء. چي راڻو تيئن نه روء، ڳوڙهو جيئن گل ڳڙي. چي راڻا تنهنجي راهه تي ڏينهاڻي ڏيکان. چي راڻا تنهنجي راهه تي جي ڏينهاڻي ڏيکان. چي سهي نه سگهان ساعت. چي سهي نه سگهان ساعتڙي، چي راسين جون ريکان. چي محبت جون ميخان، توسين لال لپيٽيون. راڻا تنهنجي راهه ۾. چي راڻا تنهنجي راهه ويٺي نت نهاريان. چي راڻا تنهنجي راهه ويٺي نت نهاريان. چي موٽائي ماڳن تي آڻيندوء الا. چي موٽائي ماڳن تي آڻيندوء الا. چي سوڍا توڳر ساهه. چي سوڍا توڳر ساهه نه ته راڻا گهڻا راڄ ۾. چي ساهه آهي تو ۾. نه ته راڻا ته راڄ ۾ ٻيا به گهڻا آهن معنيٰ دل توسان آهي منهنجي. چي راڻا تنهنجي راهه تي ويٺي ريليا رهه. چي دوست دلاسو جي ڪرين جانب جيڏو جوء، جوء ڪيڏو ننڍڙو ٿيندو آهي. چي جوء جيڏي ڪو مهرباني ڪر جوء جيڏو جيڪڏهن تون مون کي رڳو آسرو ڏيئي وجهين. دوست دلاسو اسان کي به دلاسي جي ضرورت آهي ۽ دوست کي درخواست ئي اها ٿو ڪري لطيف سائين ۽ مومل به اها ئي راڻي کي درخواست ٿي ڪري ته دوست دلاسو جي ڪرين جانب جيڏو جوء جي سوڍا مڙن سو جي سوڍا مڙن سو ته به روح راڻي جي ناهه ڪو چي راڻي جي شڪل جو راڻي جي مهانڊي جو چي پوء به ڪونهي ڪو ڀري لک جي پاڻ ۾ ملن. تين جان جان نه آهي نصيب ۾. مومل ٿي چوي ته جان جان نه آهي نصيب ۾ مومل مينڌرو. چئين پوندي جم پاهين ورين. چئين منجهان پرت پرو. چئين راڻي لاء مرو وير طعني سين واڳ جي. چئين مومل ناهي مينڌرو توڻي منجهه نصيب. وري چئي ٿي مومل ناهي مينڌرو توڻي منجهه نصيب. چئين مون کي مون حبيب، چئين طعنو ئي تنهنجو. چئين آئون طعني سوڌي تنهنجي. چي آئون طعني سوڌي تنهنجي مون طعنو ئي تون، چي سو ڪيئن سريو سون جو سرتي ڪنهن نه سريو. چي اسان کي جيڪو انعام مليو آهي اهو ٻئي ڪنهن کي به انعام ڪونه مليو آهي. چي آئون طعني سوڌي تنهنجي، تون جو مون کي طعنو رکي ويو آهين جيڪو، جيڪو الزام هڻي ويو آهين ان سوڌي تنهنجي آهيان. چي آئون طعني سوڌي تنهنجي مون طعنو ئي تون، چي سو ڪيئن سريو سون جو سرتي ڪنهن نه سريو. چي اسان کي اهو مزو مليو آهي، چي اسان کي اهو ڀاڳ اسان جو ٿيو آهي جيڪو ڪنهن ماڻهو کي اهڙو ڀاڳ اسان کي ڪونه مليو. چي سڻي طعنو تنهنجو حال وڃايم هي. چي سڻي طعنو تنهنجو حال وڃايم هي، چي ويٺي ولهه وسايان، چي سوڍا ڪارڻ سي. چي راڻا رجوع ٿي نه ته موئي سڻندي مينڌرا. معنيٰ رجوع ٿي معنيٰ هاڻي مون ڏانهن ڌيان ڪر. ڪيڏو جيڪو آهي سو ڏکيو لفظ آهي پر ڪيڏو خوبصورتي سان لطيف سائين استعمال ڪري ويو هليو. چي راڻا رجوع ٿي، چي رجوع ڪنداسين. چي راڻا رجوع ٿي نه ته موئي سڻندي مينڌرا، چي سڻي طعنا تنهنجا. چي سڻي طعنا تنهنجا حال وڃايم حق. چي لکين لوڌي آيا سوڍي لاٿم شڪ، چي ڏنم ڪاڪ ڪهڪ سگهو موٽج سپرين، چي سگهو موٽج سپرين ڪرهو تون ڪاهي. چي سگهو موٽج سپرين ڪرهو تون ڪاهي، سوڍا سور تنهنجو اندر مون آهي. سوڍا سور تنهنجو اندر مون آهي، چي لاڳاپا لاهي. چي لاڳاپا لاهي، چي ته وٽان وڃ م مينڌرا، چي هينئين سين هاڃو ڪري. چي ايڏو ظلم مون سان نه ڪر ادا مائٽ ميرل اچي ويو اٿئي. هي ويچارا آسرو لاهي ويا هليا هئا پر اسان تائين ڏس نه اسان جو اهو وچ تائين اچو يا نه اچو اسان جي ڊيوٽي آهي اسان کي اچڻو آهي پر اها سڌ هوندي ته توهان اچو ته اسان کي خوشي ٿئي ۽ اسان جي ڏيهاڙي کڙي ٿئي. چي هينئين سين هاڃو ڪري چي ويهين من منجهائي. هينئين سين هاڃو ڪري چي ويهين مڃ منڍا من منجهائي چي سوڍل سجهائي مون کي وڃ م مينڌرا. سجهائي معنيٰ ساڙي. سجهي ڪبي آهي نه جيئن گوشت کي جيئن ساڙبو آهي تيئن. چيو مومل ٿي چوي ته هينئين سين هاڃو ڪري ويهين من منجهائي. چي هڪڙو ته مون کي من منجهائي ويهين هليو منهنجو. چي ٻيو سوڍل سجهائي مون کي وڃ م مينڌرا. چي تن باغ نئون بس جي ڪنڌيء ڪاڪ ڪڪوريا. چي تن باغ نئون بس جي ڪنڌيء ڪاڪ ڪڪوريا. چي سوڍيريء سرتيون ڪاڪ نه اچي ڪس. چي سوڍيريء سرتيون چي ڪاڪ نه اچي ڪس. چي راڻي پائي رس تن ٻيڙي تن ٻيڙيء جين تاڻيو. معنيٰ راڻي پائي رس معنيٰ راڻي رسو وجهي منهنجي جيڪو آهي سو تن کي جيڪو آهي سو ٻيڙي وانگي ٻڌي ڇڏيو. ڪيڏو خوبصورت مثال هن ماڻهو ڏنو آهي ته سو راڻي پائي رس رس معنيٰ جيڪو جيڪو ٿيندو آهي ناتاري وارو جيڪو رسو جيڪو ٿيندو آهي لاڄو چي راڻي پائي رس چي تن ٻيڙي جين تاڻيو چي راڻي سندي روح ۾ چي راڻي سندي روح ۾ چي پسو پڳهه پيو راڻي سندو روح ۾ معنيٰ هڪڙو ته رسو ٻيو وري روح ۾ ٿو پوي اندازو ته ڪريو نه توهين هاڻي روح ۾ رسو ڪيئن پوندو معنيٰ خود رسو به خود روح آهي چي راڻي سندو روح ۾ چي پسو پڳهه پيو چي ٻيڙيء جي ٻڌي ويو چي ٻيڙيء جي ٻڌي ويو چي سوڍو ساهه سندو معنيٰ ساهه ڄڻ ٻيڙي آهي ان کي رسو وجهي چي ان کي به ٻڌي ويو هليو چي چي ٻيڙيء جيئن ٻڌي ويو سوڍو ساهه سندو هوم چي ويهڻ ويهه ٿيو هوم جاڳيو ٿي جر هاريان چي هاڻي منهنجو جيڪو سو ويهڻ آهي چي اهو ويهه ٿي ويو هليو زهر ٿي ويو هليو هاڻي جاڳيو ٿي جر هاريان معني هاڻي ويٺي ٿي روئان چي نه وارث نه ولهو نه سڱ نه سياڪو. مومل ٿي چئي ته نه وارث نه ولهو، چي نه سڱ نه سياڪو، جي تو پڄاڻان سپرين آيم اولاڪو. چي اهي مهڻا پيا اچن جي توکان پوء، چي تو پڄاڻان سپرين آيم اولاڪو، چي پانڌيا پهاڪو ڏجا ڍاٽيء ڍول کي، چي اهو منهنجو پهاڪو وڃي ڍاٽي ڍول کي ڏجو، چي ڏجا ڍاٽي ڍول کي سنيهو ساري. ڏجا ڍاٽيء ڍول کي، چي سنيهو ساري، مون کي ڦٽ فراق جو مينڌرا ماري. مون کي ڦٽ فراق جو، چي مينڌرا چي ماري، چي اچي جي واري، ڪرهو ڪميڻيء تي. چي ڪرهو ڪميڻيء تي، سوڍا وار سجان. چي ڪرهو ڪميڻيء تي، چي سوڍا وار سڄاڻ، چي ڪوهه ڪريان ڪاڪ کي، چي تن توئي ڏي تاڻ، چي لاهي غير گماڻ، اڱڻ آء اڪنڊين، چي لاهي غير گماڻ، چي اهي جيڪي غير گماڻ جيڪي وڌا اٿئي، اهي جيڪي شڪ وڌا اٿئي، مهرباني ڪري اهي سڀ ڪڍي دل منجهان ۽ مهرباني ڪري اسان جي پڪي اڱڻ تي اچ، چي اڱڻ آء اڪنڊين. جن کي تنهنجي اڪنڊ جيڪي تنهنجي لاء مرن ٿا جيڪي، چي اڱڻ آء اڪنڊين پرچي تون پيارا، چي پلڪ پاراهون نه سهين چي سندم جي جيارا، چي نينهن جا نظارا سڃ تمان سور لهي، چي ڪي نينهن جا نظارا ڪي ڏيکار ته پوء ڪي اسان جا ڪي درد ڪي لهن، چي نينهن جا نظارا جيسين اسان کي نٿو ڏيکارين تيسين تائين اسان جا هي درد اسان جا ڪو نه لهندا. چي سڃ ته مان سور لهي. چي مهرباني ڪري هاڻي اسان کي سڃ اسان کي. هاڻي سڃ اهڙو لفظ آهي جنهن جي ايڪسپلينيشن جي ضرورت ئي ڪونهي. پوء ان ۾ ريجهائڻ به آهي، ان ۾ رائڻ به آهي، ان ۾ پرچائڻ به آهي، پوء ان ۾ وصال به آهي، سڀ شيون ان ۾ اچي ٿيون وڃن. چي سڃ ته مان نه سور لهي. چئي ٻئي ڀري ٻاجهه. چي اکڙيون کڻي ٻاجهه سان چي مون ڏانهن رڳو تون نهار. چي راڻا تو رهاڻ لئه ويٺي وجهان واجهه. تون اچين توسان رهاڻ ڪريان توسان ڪچهري ڪريان جي پوان. چي راڻا تو رهاڻ لئه ويٺي وجهان واجهه. چي سوڍا انهي ساج پس توشڪون تڪيا. چي پس توشڪون تڪيا سڀيئي وڇاڻا. چي پسيو هنڌ پچي هينئون، جي حبيبن هاڻا، چي هڪ ڏونگها ڏاڏاڻا، ٻيو موٽيو تان مينڌرو، هڪ ڏنگا ڏاڏاڻا، چي هڪڙا ته اسان جا ڏاڏاڻا جيڪي آهن اهي ڏنگا آهن، چي ٻيو وري موٽيو تان مينڌرو، هي اسان جي جيڪو دل کڻي ويو هليو هاڻي اهو به ڪونه موتريو، چي سوڍيون مون کي سور راڻو وجهي ويو روح ۾. ڪمال آهي ڏسو نه هن جي رومانس جو، ڳالهه سور جي. چي جيڏيون ها سوڍيون مون کي سور راڻو وجهي ويو روح ۾ چي ماريو تنهن مذڪور جيئن سوڍو ساهه ڪڍي ويو چي ڪري موٽ مينڌرو جي لڊوڻيان لال چي ڪري موٽ مينڌرو جي لڊوڻيان لال چي گهر تڙ گهوريان پرينء تان هوند پنهنجو حال، چي راڻي ڌاران راڄ ۾ مون کي نه گهرجي مال. راڻي ڌاران راڄ ۾ مون نه گهرجي مال، چي سوڍي کي سوال ڪريان ٿي قرب جو. قرب جي معنيٰ آهي ويجهڙو. چي ته هاڻي اسان کي نه ڪو اهو توهان جو مال ٿو کپي، نه ڪو اسان کي اهو پنهنجي حياتي جي کپي، ڪجهه نه ٿو کپي. هڪڙي درخواست آهي عابد مظهر مومل جي درخواست ڪهڙي آهي؟ سوڍي کي سوال. توهان کي به اهو ئي سوال آهي ته ڪريان ٿي قرب جو هاڻي ويجها ٿيو. قرب معنيٰ ويجهڙو، قريب جنهن منجهان نڪتو آهي، قرباني جنهن منجهان نڪتي آهي. سوڍا سور سڪا آهيون، اکيون آب نه ڪن. چي منهنجون اکيون جيڪي آهن سي ان تنهنجي سور، ان تنهنجي وڇوڙي سڪائي ڇڏيون آهن، هاڻي آب ئي ڪونه ٿيون ڪن. چي سوڍا سور سڪا آهيون، اکيون آب نه ڪن. چي راڻي جي رهاڻ لاء وڏوڻيون وتن. چي وچن جون واجهه وجهنديون ٿيون وتن، چي ڪاوڙيون ٿيون وتن، پريشان آهن چي، چي سي ڪيئن مينڌرا مچن، جي تو سوڍا سوريء چاڙهيون. جيڪي سوريء تي چاڙهي ڇڏجي اهي وري ڪهڙيون مچنديون چي، سوڍا تنهنجي سور اندر آڳيون لايون. هي اعجاز علي ٿو ٻڌي. چي سوڍا تنهنجي سور چي اندر آڳيون لايون، راڻا رهاڻين جا ماريندو مذڪور. چي راڻا رهاڻين جا، چي ماريندم مذڪور، چي طعنا ڏيندم تور، آء ته پرچون پاڻ ۾، چي منهنجو جيڪو تور آهي، تور معنيٰ جيڪو منهنجو نسل جيڪو آهي مون جيڏيون، چي اهي مون کي طعنا ڏين ٿيون ته جيڪو آهي سو راڻو توکي ڇڏي ويو هليو، کٽيائين به سهي توکي ۽ توکي ڇڏي به ويو، چي راڻا ڪارڻ رب، چي سڱ نه سياڪو ڪاڙهو توسين قرب جو. چي توسان جيڪو آهي سو ڪاڙهو معنيٰ گرمي معنيٰ تعلق، توسان تعلق جيڪو آهي سو قرب جو تعلق آهي. چي لئون منجهان لطيف چئي، چي پار لڳ پورب، چي راڻا ڪارڻ رب هلي آ ته هندوري، هلي آ هندوري، چي سوڍي سر نيو. هاڻي پنهنجي ڪيفيت ٿي ٻڌائي اندر جي، چيائين سوڍي سر نيو، چيائين هت ڪر گهر سکڻو. هاڻي اندازو ڪريو ته جنهن جو سر لاهي ڇڏجي ۽ اهو اڇلي ڇڏجي ۽ پوء ڪرنگهر وري ٻئي پاسي اڇلي ڇڏجي ته پوء ڳالهائي ڪير ٿو؟ معنيٰ ماڻهو رڳو اهو ناهي جيڪو توهان کي ڏسڻ ۾ ٿو اچي، سسي آهي، ڌڙ آهي، نه ڳالهائڻ واري ڪا شيء ئي ٻي آهي. چتر ڇوڍي سر نيو، چي منهنجو سر کڻي ويو هليو. هت ڪرنگهر سکڻو چي هت رڳو ڪرنگهر بچيو آهي. هاڻي معنيٰ ان منجهان اهو ڪيئن جيڪو آهي سو فنا جي جيڪو آهي فلسفي ۾ ان ۾ کڻي ٿو وڃي ته ماڻهو اوڙي جو اوڙو ويٺو آهي، مومل اوڙي جي اوڙي ويٺي آهي پر هوء تصور ڪري ٿي ته منهنجو سر لهي ويو آهي. ۽ منهنجو ڌڙ جيڪو آهي سو مون کان ڌار ٿي ويو آهي. چيائين راڻي جي رهاڻ کي، چيائين راڻي جي رهاڻ کي، چيائين سڪي ساهه پيو، چيائين ٻجهان، چيائين ڪين نه ٻيو توريء اکڙين ۾، چيائين اکين توريء اکڙين سين، چيائين تنهنجي توکان سواء هن اکڙين ۾ کان ٻيو ڪجهه ڏسجي ئي ڪونه ٿو. چيائين ته راڻي نيئي روح سوڍي ساهه سرڪيو. چيس راڻي پيئي روح سوڍي ساهه سرڪيو جي پاڻان لوڻ ٻرڪيو جهڙو جهوريء جدائيء ۾ ڪيئن ڪريان ڪاڏي وڃان مون کي سوڍو سج نه ڏي. چي اچو آتڻ واريون مون کي طعنا ڏينم تي چي پٿر وار وڇايان. واھ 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 چي ڀلا وارن کي چي آئون هنڌ وڇاڻ ڪري ڇڏيان. چي پٿر وار وڇايان آئون ريجهي راڻي کي چي کارايان کيرو ليون. چي کارايان کيرو ليون آئون چاريان چانگي کي چي راڻو رات رسي ويو. چي راڻو رات رسي ويو ڪر ٿي ڪل مٿي چي ايندم عبداللطيف چئي. اسان جي به اها ئي آس آهي چي ايندم عبداللطيف چئي هاڻي شال هتي. وڏي مهرباني توهان سڀني جي. دير تائين ويٺا آهيو ۽ الاهي دوست وري هينئر آيا آهن ۽ پنهنجو هي منهنجي ننڍڙي جيڪا سا مريم آهي اها به پنهنجي جيڪو آهي سو ور سان گڏ ويٺي آهي ۽ وي مس يو الاٽ توهان جي وڏي مهرباني پاڻ گڏيا ويٺا آهيون توهين اسان کي ياد ٿا ڪريو ته اسان وري توهان کي ڪو وساريو آهي ڇا هر وقت توهان کي يا هتي به آهي هتي به منهنجي ڌيء جي ڌيء آهي مريم ان جو نالو آهي وري ڏوهٽڙي آهي اها ڏسندو آهيان وري توهان ياد ايندا آهيو توهان سڀني جي مهرباني خدا توهان کي خوش رکي ۽ آئون سمجهان ٿو ته آڌيون ٽپي وياسين ۽ هي جيڪي سي تارا آهن اهي شاهد آهن اهي ٽڊون اهي ڏيڏر هي جيڪي سي تيز هوائون ياد آهن ۽ اهي سڀ شاهد آهن اهي سڀ اهي ساک ڀرينديون ته ڪڏهن ڪي چريا ماڻهو به هئا جيڪي گهر گهاٽ ڇڏي هيئن هي جيڪو سو ٻنين تي ويٺا هوندا هئا اتي ويٺا جيڪو آهي سو لطيف جي لات ٻڌائيندا هئا ۽ ويٺي جيڪو ويهي جيڪو آهي سو توهان جي لاء دعائون گهرندا هئا توهان جي آزادي جي لاء توهان جي آبادي جي لاء توهان جي خوشحالي جي لاء توهان جي صحتمندي جي لاء خدا توهان کي خوش رکندو فقير ڪو ڪلامڙو ڪو ٻڌايو اتان ئي پنهنجي ئي جيڪو آهي سو ٻڌايو هن ۾ هاڻي چارج ختم پئي ٿئي ۽ سڀني فقيرن کي گذارش آهي ته هاڻي فقير صاحب جي ڪڙ تي هلو نه ها پوء اچي ڀلا هي وٺو ها ها هي آهي پوء ان ۾ اهو آهي ته ادا فقير صاحب راضي ٿيو آهي ۽ هو ڇا ٿو سڄو ڏينهن جيڪو آهي سو مون کي کڻيو ٿو هلي لازمي ڪري ٿڪي به ٿو پوء اجرت ۾ اچي ٿو. سائين ميرل سائين سلام راڻو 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 ٻڌايو. ساجده هاڻي آئي آهي ها مهرباني. اڄ پاڻ پوء راڻو ڪنداسين ته اکري راڻو ٿيندو آهي ها ها ڀلي ڀلي رنگ ضروري آهي ويٺي نت نهاريان ويٺي نت نهاريان راڻا تنهنجي راهه او موٽائي ماڳن تي آڻي دوئي الا. هاڻي سوڍا تو درسا. او نه ته راڻا گهڻا ٻيا راڄ ۾. هلو ڀلا الا. او منهنجا ڍولڻا. الا آهو ميان. او منهنجي راڻل کي رحم پوي شل ڏور وڃو ڏينهن لائي. او منهنجي سوڍل کي ڪا ٻاجهه پوي شل ڏور وڃو ڏينهن لائي. او ڏور وڃو ڏينهن لائي. ڏور وڃو ڏينهن لائي. ڀلو سائين ڪوئي سوڍل کي سمجهائي او يار. ڏور وڃو ڏينهن لائي. ڪوئي راڻل کي سمجهائي او يار. منهنجي راڻل کي رحم پوي شل ڏور وڃو ڏينهن لائي. او منهنجي سوڍل کي ٻاجهه پوي شل ڏور وڃو ڏينهن لائي. ميڙ منهنجا ٿي مينڌرا. ميڙ منهنجا ٿي مينڌرا. ڀلو ميان ڪرهو ڪاڪ ورائي او يار. ميڙ منهنجا ٿي مينڌرا. ڀلو سائين ڪرهو ڪاڪ ورائي او يار. منهنجي سوڍل کي ڪا ٻاجهه پوي شل ڏور وڃو ڏينهن لائي. ڏور وڃو ڏينهن لائي. ڏور وڃو ڏينهن لائي. ڪوئي سوڍل کي سمجهائي او يار. منهنجي راڻل کي ڪا ٻاجهه پوي شل ڏور وڃو ڏينهن لائي. او منهنجي سوڍل کي ڪا ٻاجهه پوي شل ڏور وڃو ڏينهن لائي. شمع ٻاريندي شب. شمع ٻاريندي شب. پرهه باکون ڪڍيون. الو موٽ مران ٿي مينڌرا راڻا ڪارڻ رب. هاڻي تنهنجي تات طلب. او اٿي ڪانگ اڏايم ڪاڪ جا. الاء ڀلاء الا. او منهنجا ڍولڻا شل ڪا ٻاجهه پوي. اديون شاهه لطيف چئي. لالئون لال لطيف چئي. ڀلو سائين سٽ وئي هلي. ڀلو سائين ڪرهو ڪاڪ ورائي او يار. ايندم واڳ ورائي او يار. منهنجي راڻل کي ڪا ٻاجهه پوي شل. ڏور وڃو ڏينهن رائي. منهنجي سوڍل کي ڪا ٻاجهه پوي، ڏور وڃو ڏينهن. سائين وڏيون مهربانيون لک لائق ميرل سائين سائين خان محمد سائين سلام جوکيو صاحب سڄي سنگت جيڪا به هن وقت تائين اسان سان آهي موجود آهي سڀني جي وڏي مهرباني لک لائق ادي ساجده دير آيد درست آيد وڏي مهرباني خدا ڪري خوش هجو آباد هجو انشاء الله وري سڀاڻي توهان جو ديدار ڪبو ڪچهريون ڪبيون وڏي مهرباني لک لائق.